حجت ابن الحسن صلواتک علیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا۔ یا رب محمد و آل محمد۔ دعا ہے سو تمام مومنین دا ٹرایا، میں حقیر دا پڑھیا، میرے بھائیاں بزرگاں دا پڑھیا، بھائیاں بزرگاں دا پرخلوص تمام خرچ اخراجات بارہواں بادشاہ اپݨے دربار وچ قبول تے منظور فرما۔ جیڑھے نیک اور شرعی مقاصد لے کے آئے ہو، بادشاہ حسین تہاݙیاں جھولیاں بھر کے ٹرے۔ سارے مل کے دعا منگو۔ جتنے مومن بیمار ہن، بیمار کربلا دے ݙکھاں دے صدقے مالک صحت عطا فرمائے۔ اس نگری علاقے چ جتھاں جتھاں میرے سنی شیعہ بزرگ، ماواں، بھیݨیں، مرشدزادیاں کتھائیں تکلیف نال ہن، مالک صحت عطا فرمائے۔ سارے مل کے دعا منگو۔ جتنے مومن بے اولاد ہن، علی اصغر دی ماں دی جھولی دے صدقے، جناب مسلم دے چھ پتراں دے صدقے، مالک اولاد نرینہ عطا فرمائے۔ جتنے حاضر بیٹھے وے، تہاݙے خاندان دے جتنے وی مرحومین ہن، مالک انہاں دے درجات بلند فرمائے۔ بانیان دے خاندان دے جتنے وی مرحومین ہن، مالک انہاں دے وی درجات بلند فرمائے۔ مالک اللہ اساکوں پنج وقت دا نمازی بݨا۔ ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ اس قابل بݨا انہاں دی زیارت توں مشرف ہو سکوں، انہاں دے متھے لڳ سکوں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ عبادت سمجھ کے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ 12ویں شہنشاہ دی امن و سلامتی واسطے اچی صلوات پڑھو۔ بھائی شاہد عباس دا حکم ہے، حاضری ضروری ہے، کوئی ذاکر بݨ کے نہیں۔ جتنی دیر ڈیوٹی ݙیوݨی ہے، بزرگاں کول دعا گھنݨی۔ ناراض نہ تھیو، ہک ہک قدم اڳاں ونڄو، جاہ اڳاں خالی پئی ہے۔ نیاز حسین آ ونڄو ہک ہک قدم۔ جیڑھے ناراض نہ تھیون لڳے آویں۔ سوہݨی جئی صلوات پڑھو۔ اللہم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ڈھیر سارے بیٹھے، اچی صلوات پڑھو۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین۔ صلوات۔ وعلی سیدۃ جلیلۃ مخدومۃ المقدسۃ طاہرۃ المطہرۃ عالمۃ العاملۃ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ صدقے تھی پوواں۔ بابے دا شہر آئس۔ وقت دے ترائی ماں میری سیݨ دے جنازے نال جیڑھی رو رو کے آہدی، یا علی، میݙا جنازہ راتی چاویں۔ صدقے تھی پوواں۔ یا علی، میݙی قبر دا نشان ہک نہ بݨاویں، میݙی قبر دا پہرہ ݙیویں۔ آہدی ہے، یا علی، میں ٹری وینی ہاں، میݙی بابے دو تیاری ہے۔ ہر پوویں، ہر جمعرات میݙی اولاد میݙی قبر تے گھن آویں۔ بی بی آہدی، یا علی، توں ڄاݨدا ہے میݙا حسن امیر ہے، نیندر ہووے نہ جڳاویں۔ میݙی عالیہ دھی کوں شرم ٻہوں آندی ہے، نہ آوے خیر ہے۔ بی بی آہدی ہے، منت لاویں، حسین نیندر ہووے چائی آویں۔ میݙی قبر دے سڄے سماویں، توں ڄاݨدا ہے میݙے زخماں دے علاج دا ناں حسین ہے۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں۔ ول مغصوبہ تے جہران جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سیدۃ النساء العالمین اکھاں بند کر کے صلوات۔ ہے وعلی حسن المسموم وعلی حسین الغریب المظلوم المقتول المدفون بأرض کربلا۔ ݙکھیاں تے لٹیاں بھیݨیں دا کلھا بھرا، جنہاں بھیݨیں دی آواز آندی ہئی، ویر بھیݨیں رُس ڳئیاں علی وے۔ بسم اللہ کراں۔ نوکر آں چاچا۔ درجات بلند ہوون بزرگ ذاکراں دے۔ بسم اللہ کراں۔ بی بی آہدی ہے، جیڑھے ویلے دی زین چھوڑی آئی، کوئی شام پئی سݨیندی آئی وے۔ تہاݙی اپݨی عبادت ہے بھائی، میݙی اپݨی عبادت ہے۔ بے موسمیاں لٹیاں علی دیاں دھیاں۔ بی بی آہدی ہے، جیڑھے ویلے دی زین چھوڑی آئی، کوئی شام پئی سݨیندی آئی۔ ویرݨ وے، بی بی آہدی، حسن دی بھیݨاں، تیں جئے نمازی دی بھیݨاں۔ بی بی آہدی، عباس دی مرشد زادیاں، جیڑھے ویلے دی زین چھوڑی آئی، باغی دی بھیݨ ودی سݙیندی۔ بسم اللہ کراں۔ ماء کوں درد کھا ڳیا جو آکھاں دے مسئلے توں بھل ڳئی۔ دھی کوں درد کھا ڳیا جو باغی دی بھیݨ سݙا۔ وت پڑھاں۔ بی بی آہدی ہے، جیڑھے ویلے دی زین چھوڑی آئی، باغی دی بھیݨ ودی سݙیندی۔ میں صدقے تھی وواں۔ خط لکھ کے والی کوفہ کوں ݙتی شمر نے اطلاع، اساں قتل حسین کوں کر چھوڑے، توں شہر اچ عید۔ بسم اللہ کر۔ ہک بزرگ، ہک نماز دعا کر چھوڑیسی، کافی ہے۔ اساں قتل حسین کوں کر چھوڑے، توں شہر اچ عید منا۔ ظالم آہدے کل پہنچ ویسن سر باغیاں دے، توں شہر کوں خوب سجائے۔ 20 سال دے بعد جو کوفے وچ پئی آندی اے، عون، عون دی ماں۔ وت پڑھاں چاچا۔ بسم اللہ کراں۔ کل پہنچ ویسن سر باغیاں دے، توں شہر کوں خوب۔ صدقے تھی پواں۔ سجائے 20 سال دے بعد۔ کوفے وچ پئی آندی اے عون دی ماں۔ اڳے جݙاں آئی بابے دی شاہی ہس، اڄ ساݙی قیدݨ۔ وت پڑھاں۔ 20 سال دے بعد جو کوفے وچ پئی آندی اے عون۔ ہک بند ٻیا پڑھاں چا۔ پہلا قدم علی دی دھی دا کوفے دے بازار اچ ہے، رش ودھ ڳئے۔ صدقے تھیواں تہاݙے تے میݙے چوتھے امام دی، رت ودھ ڳئی۔ برداشت نہیں کر سڳے۔ ٻاہندے ٻاہندے مٹی تے ٻہہ ڳئے۔ ٻدھے ہتھاں نال علی دی دھی اوکھی ٻیٹھی۔ بی بی آہدی ہے، سجاد توں امام ہیں، رش ڈھیر ہے، ٹرݨ دا راہ نہیں لبھدا۔ میݙے سر تے برقع کوئی نہیں، میں علی دی دھی ہاں۔ میݙو ݙیکھ تے ݙسا، بازار اچ ٻہہ کیوں ڳئی ہیں؟ بادشاہ فرمیندے نے، لوکاں دا خوف کوئی نہیں، ݙر کوئی نہیں؟ بی بی آہدی، ٻہہ ونڄݨ دی کوئی وجہ؟ بادشاہ فرمیندے نے، میں سوچیندا ٻیٹھاں، اڄ کوئی ہووے ہا جیڑھا تیݙا استقبال لکھے ہا، تیݙی آمد لکھے ہا۔ جݙاں میݙی سئیݨ ڳل کیتی جو توں بازار اچ ٻہہ کیوں ڳئی ہیں، رش ڈھیر ہے، تے بادشاہ فرمائے، کوئی ہووے ہا جیڑھا تیݙی آمد لکھے ہا۔ رنی علی دی دھی، پتر دی پیشانی چم کے آہدی ہے، شالا ہک باقر دے لکھ تھیونی۔ جھل جگر نہ نیر وہائے، ایں بھیڑ بازاری لوکاں وچ نہیں لبھدا ٹرݨ دا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ایں بھیڑ بازاری لوکاں وچ نہیں لبھدا ٹرݨ دا۔ بی بی آہدی ہے، رت روک بہادر، او نہیں روندے تک میݙے کسݨ دی جھائے۔ میں لکھ ویساں دیواراں تے اتھوں لنگھ ڳئی اے عون دی۔ بسم اللہ کراں بھائی، بسم اللہ کراں۔ میں صدقے تھی پواں، ہک جھا تے ونڄ کے ڈپٹی ݙیوݨی ہے۔ ڈھیر سارے ذاکر منبر تے تشریف رکھدن۔ حکم ݙتا نے مجلس پوری پڑھیں، لمبی مجلس نہیں پڑھنی، اتنی پڑھنی ہے جتنا تساں سݨ سڳدے ہو۔ بی بی آہدی ہے، اڄ نہیں، سال دے بعد ہی لوگ آکھسن نا، آسن تاں کوفے دے بازار اچ اے جیڑھے دیواراں تے خون پئے لڳدے نا، لوگ پچھسن اتھوں کون گزر ڳئے، ایہو جئی مہر لا کے ویساں۔ میݙو ݙیکھ، میں علی دی دھی۔ بس اوکھا بازار عبور کیتا نے، اوکھا۔ دربار اچ ہے، دائی دی کݨ تے اولا گھن کے میݙی سئیݨ کھڑی ہے۔ اے ظالم تخت تے ٻیٹھے۔ آہدے، اتھاں کوئی حسین دے منݨ والا ہے؟ اے ظالم آہدن، تیݙے زندان اچ مختار قید ہے۔ آہدن، جلدی کرو، مختار کوں گھنو۔ گھڑیاں، ٻیڑیاں، طوق۔ دربار اچ جناب مختار داخل تھئے۔ جیویں دائی دی کݨ دا آسرا گھدی کھڑی ہئی نا بابا، متھا رکھ کے آہدی، منگ دعا، ہݨ میں مر ونڄاں۔ ہوندے تے اے لفظ ہن، اسے دا نام مجلس ہے۔ بسم اللہ کرم۔ اٹھویں امام تے ہک بندے سوال کیتے، مولا تہاݙی مجلس اچ آ ٻہوں، ساکوں رووݨ نہ آوے تاں وت۔ روندے روندے ݙاڑھی پس ڳئی۔ فرمایا، توں ساݙی مجلس اچ آ ٻہندے نا، گھبرا نہیں۔ تیکوں رووݨ نہیں آندا نا۔ چلو، جتنی دیر توں مجلس اچ ٻیٹھا رہندے، سوچیندا تاں رہندا ہوسیں، ایݙے شریف ہن تے مسلماناں لٹا کیوں؟ بسم اللہ کر۔ جئیں لکھس نا منگ دعا، شالا ہݨ میں مر ونڄاں۔ عالیہ سئیݨ دے پاسے ݙٹھس، بی بی آ تیݙے بھرا کٹھن، موت نہیں منگی۔ جیکوں 18 سال برقعے اچ اوکھا پالئی، اونکوں برچھی لڳی ہے، موت نہیں منگی۔ جیندے آسرے تے وطن چھوڑ کے ٹری ہاویں، ݙوہیں بازو قلم تھی ڳئن، موت نہیں منگی۔ ہیں عالیہ، توں بازار اچ آئیں، تیں موت نہیں منگی، ہݨ موت کیوں منگدیں؟ آہدی، اماں، میں بازار اچ آئی ہاں، میکوں ڄاݨݨ والا کوئی نہیں۔ سامݨے ݙیکھ، میݙا بھرا مختار آ ڳئے، میݙے سر تے برقع کوئی نہیں۔ واہ واہ واہ۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہن۔ ہک سپاہی آہدے، ساݙے امیر دا سلام کر۔ انج تڑپے جیویں پکھی نوں گز لڳدے۔ سپاہی دے پاسے ݙیکھ کے آہدے، ظالما، میں اس تے لعنت کرینداں۔ میݙا ہکو امیر ہے، عالیہ دا ویر ہے۔ ٻڈھا ہے، ویݨ ہے، دشمن دے دربار اچ میݙے پتر کوں سݙئی امیر۔ وعدہ کرینی آں، قیامت تک توں امیر سݙیسیں، میݙا حسین غریب سݙیسی۔ آہدا، تیݙی کوئی حسرت ہے؟ مختار آہدے، میں سݨے منزل ثوق تے علی اکبر دے بابے ڈیرے لائے ہوئے۔ میکوں مہلت ݙے، میں ملاقات کرݨ وینداں، زیارت سردار دی کرݨ وینداں۔ آہدے، اگر تیکوں حسین اتھائیں ملا ݙیواں۔ سڄے کرسیاں تے ݙٹھس، کھٻے ݙٹھس۔ ظالم دے پاسے ݙیکھ کے آہدے، میکوں تاں اکبر دا بابا کتھائیں نظر نہیں آندا۔ میں اشارہ کرݨے، سمجھ آپ ونڄے، پراݨے عزادار ٻیٹھے ہو۔ پہلی پوڑی تے طشت پیا ہا، طشت اچ بادشاہ حسین دا سر ہے، اتے ہے رومال۔ اے ظالم انج رومال کوں ہٹیندا ہے، آہدے، سنڄاݨ اکبر دا بابا، تیݙا سردار حسین۔ انج تڑپے جیویں زخمی تے شیر تڑپدے۔ بھئی غلام عباس، آہدے، سچ ݙسا، کٹھا راہِ خدا توں کون ہے؟ بادشاہ اکھیاں کھولین، فرمیندن، مختار، میکوں سنڄاݨ، میݙا وعدہ پورا ہویا۔ اکبر دی جنج گھن کے میں کوفے آ ڳیاں۔ میں تیݙا مرشد حسین ہاں، بسم اللہ کراں، میں نوکر۔ بسم اللہ کراں۔ جیں لے پتہ لڳس نا اساں لٹے ڳئے ہیں، کوشش کیتیس میں تلوار کھساں۔ جنگ دا ارادہ کیتس، مونڈھے تے ہتھ ہے، چاچا، جنگ نہ کریں، جنگ دا میں ٻہوں ݙرا ہوئے۔ مختار آہدے، میکوں چاچا سݙے تاں سجاد سݙے، آہدے، میکوں سنڄاݨ، تیݙا بھتریجا سجاد ہاں۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سوہݨے ویݨ پئے کردے ہو، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہون۔ پچھاں نہ ݙیکھے، میں کلھا نہ، میݙے نال پھپھیاں قید ہن، میݙے نال بھیݨیں قید۔ بس ہݨے بھائی ہوݨاں پڑھدے پئن، ترے ݙیہاڑے شام دے ٻاہروں کھڑی رہی۔ حکم ݙتا نے ترے ݙینہاں دے بعد۔ رت ودھیس، بی بی آہدی، رت کیوں ودھ ڳئی ہے؟ بادشاہ فرمیندن، حکم ݙتا نے محمل توں لہا، پیدل ٹردی آوے علی دی دھی۔ بی بی آہدی، توں جو رت پیا روندیں، اڳے کوئی محمل اچ میں سوکھی ہم؟ انہاں محملاں نالوں اے پیدل جیڑھا پندھ ہے نا، اے سوکھا ہے۔ پہلا قدم بازار اچ آئس، لوگ شراب پئے پیندن، بے حیا لوگ نچدے پئن۔ آہدن جنہاں بدلے گھنݨے ہوون، مکاناں دیاں چھتاں تے آون۔ باغی آ ڳئن، صرف باغی نہیں، باغی دیاں بھیݨیں نال۔ جیں لے چاچا رش ودھے نا، اوں سانگ دے پاسے ݙٹھس جیڑھی سانگ تے بھرا سوار ہس۔ بی بی آہدی، پڑھ قرآن، میݙا پردہ نہیں وی بچدا۔ مضمون پڑھاں تاں 1.5 گھنٹہ، 2 گھنٹے چاہیدن۔ ڈھیر سارے ذاکر۔ ساریاں ڳلاں میں چھوڑ ݙیواں۔ ہندا دی نوکرانی ہے، اجازت گھدی اس، میں بازار وینی ہاں، میں سݨے جو کوئی قیدی ہے۔ آہدی تماشا ݙیکھݨ نہیں، بازار ونڄ، پتہ کر اے قیدی کتھوں دے وسدے۔ میں سݨے اے قیدی جیڑھے ہݨ آئن نا شام دے بازار اچ، اے مدینے دے وسدے۔ پتہ کر، اگر ہوون نا مدینے دے وسدے، وت دیر نہ کریں، جلدی نال واپس ولیں، انہاں دیاں قیداں میں آپ رہا کریساں۔ جیں ویلے وطن تے ول ویسن نا تے علی دی دھی کوں پتہ لڳسی جو مدینے دے وسدے قیدی ہن تے میݙی کنیز قیداں رہا کرائن، میݙے حق اچ دعا کریسی۔ چاچا اے بازار اچ آئی، ایں منظر ݙٹھے، اے کھڑ نہیں سنڳی، واپس ولی۔ ہندا آہدی، ہݨ آہدی ہاویں تماشا ݙیکھݨ ویندی۔ ہݨ روندی کیوں ہے؟ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، توں سچی ہیں، توں اتھاں کھڑی ہیں، توں بازار اچ ونڄیں ہا، توں ہی روویں۔ کیا بات ہے بھئی تہاݙی، بسم اللہ کراں، نوکر ہاں۔ ݙو ویݨ میں کرݨن، بھراواں بزرگاں کوں منت ݙینداں۔ توں اتھاں کھڑی ہیں، بازار دی حالت توں ݙیکھیں ہا، توں اے قیدی ݙیکھیں ہا، توں ہی روویں۔ آہدی میکوں تفصیل نال ݙس۔ آہدی میں تیݙے کول گھدی ہے اجازت، میں بازار دے پاسے ٹری ہاں، میں رش ݙٹھے، شرابی شراب پئے پیندن، بے حیا لوگ نچدے پئن، عورتاں دیاں جھولیاں اچ پتھر ہن۔ اعلان ودا تھیندا ہا، باغی آ ڳئن۔ باغی نہیں، باغی دیاں بھیݨیں نال ہن، جنہاں بدلے گھنݨے ہوون، مکاناں دیاں چھتاں تے آون۔ آہدی اڄاں باغی دا اعلان ودا تھیندا ہا، اچانک میݙے کناں تے قرآن دی تلاوت دی آواز آئی۔ آہدی میں نگاہ کیتی ہے نا، ہک سر ہے جیڑھا سانگ تے سوار ہے، قرآن آندا پڑھدا ہے۔ جیں ویلے میں قرآن سݨیا، میکوں پک ہو ڳئے، باغی نہیں، کوئی شریف اجڑ ڳئے۔ میں بسم اللہ کراں۔ واہ واہ، لفظ تاں ایہو ہے جیڑھا میں پڑھ چھوڑے۔ وت پڑھاں، اچھا نوکر ہاں۔ آہدی میکوں پک تاں اتھائیں تھی ڳئے، اے باغی نہیں، کوئی شریف اجڑ ڳئے، جیڑھا بغیر دھڑ دے نیزے دی چونچ تے قرآن آندا پڑھدا۔ آہدی جیں ویلے رش ودھدا ہا نا، رش، اللہ ڄاݨے قافلے دی سالار بی بی ہے، سر زخمی ہس، ہتھاں چ رسی، میں بسم اللہ کراں۔ کوئی ایݙا پیار ہس، اللہ ڄاݨے کے لڳدی ہس۔ آہدی قرآن پڑھ، اکھ بند نہ کر۔ حسین، میں تیݙی ہک ہک ضرب ڳݨدی رہی ہاں۔ میݙے قاتل ڳݨ تے اکھ بند نہ کر، قرآن پڑھ جو میݙا پردہ نہیں بچدا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ میں بسم اللہ کراں چاچا۔ درجات بلند ہوون بابے ٹھتری والے دے۔ او پڑھدے رہندے نے اتھے جملہ۔ او فرمیندے رہندے نے، جیویں بازار اچ ٹردا آندے نے، تہاݙا تے میݙا چوتھا امام۔ رش ݙٹھس، رت ودھی دی۔ اڳے کول زیادہ رووݨ لڳ ڳئے۔ میں کیا آکھے، رت ودھدی ڳئی۔ اے جیڑھی قافلے دی سالار بی بی ہے نا، رو رو کے آہدی، رت تھوڑی رو۔ توں مر ڳیوں، اساں کن ویسوں؟ اے تیݙا آسرا تاں ہے جو میں شام آئی، میں بازار آئی۔ آہدی میں غور نال ݙٹھے، غور نال۔ اے سانگ تے جیڑھا سر ہے قرآن سوہݨا پڑھدے۔ آہدی اے توں مدینے ہوویں ہا نا، تے میݙے پیر دا سݨیں ہا قرآن، توں اے ڳل وت نہ کریں ہا۔ میݙے پیر توں سوہݨا قرآن پڑھ ہی کوئی نہیں سڳدا۔ آہدی اے ناراض نہ تھیویں، اے منزل ودھائی آندے۔ تیݙا پیر قرآن پڑھدا ہوسی، مصلے تے ٻہہ کے پڑھدا ہوسی، مسند تے ٻہہ کے پڑھدا ہوسی، دھڑ نال ہوسی، سر سلامت ہوسی۔ جیڑھا قرآن میں سݨایا نا، دھڑ کوئی نہیں، نیزے تے سوار ہے، قرآن سوہݨا آندا پڑھدا۔ میں صدقے تھی پوں۔ آہدی اے میں غور کیتا، 71 سر ہے جیڑھا نیزاں تے سوار ہے۔ انہاں چوں ہک سر ایہو جی ہے جئیں میݙے تے بڑا اثر کیتا۔ ہک سر ہوسی 57.5 سال دا، ہک 18 سال دا، 32 سال دا۔ جیڑھا اے سر ہے نا، تقریباً عمر ایندی 6 ماہ ہوسی۔ منہ چوں کھیر دی خوشبو پئی آندی ہے، اللہ ڄاݨے ماء جیندی ہے یا۔ واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کراں بھئی۔ ٻہوں سوہݨا روندے ٻیٹھے وے، ٻہوں سوہݨے آنسو آ ڳئے۔ آہدی میں سانگ دے کول آئی ہاں، بزرگاں اتھے بند پڑھا۔ آہدی اوندا چہرہ ݙیکھ کے انج لڳدا ہے جیویں فلک تے ہے ماہتاب۔ کل 6 ماہ دا ہے سن اوندا، پچھاں قتل دے کیا اسباب ہے۔ آہدی میں پچھیے وطن تے ذات اوندی، میکوں ݙتا ہیسی ادب جواب ہے۔ میں چھوٹا ویر معصوماں دا، میݙی ماء دا نام جناب ہے۔ واہ واہ، واہ واہ۔ چاچا جئیں اے ناں رلن نا، آہدی اے ناں تاں میݙے سݨے ہوئے، اے تاں اصغر دی ماء دا ناں ہے۔ کہ نہیں، لٹ تاں نہیں پئے ڳئی۔ آہدی کتنویں رات ہے، مینوں ݙراکلے خواب ݙسیندن۔ دھی کوں سݙس۔ میں ساریاں ڳلاں چھوڑ ݙیواں، اجازت ملی اس۔ ایں آکھیا جیڑھے پردہ دار قیدی شام دے بازار اچ ہن نا، میں انہاں نال ملاقات کرݨا چاہندی۔ بس میں ایہو کجھ آہداں، کنیزاں واسطے پردے لڳ ڳئے۔ جیڑھی پردے دی مالک ہئی، مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی۔ میں صدقے تھی۔ او ویڑھے او جائیں وسن، جتھاں بادشاہواں دا ذکر ہوندے، ݙو ویݨ میں کرنن۔ سمجھ اچ آ ڳئے توں مصلے تے ٻہہ کے روسیں۔ ہندا اتھاں آ کھڑی ہے، جتھاں تہاݙا تے میݙا چوتھا امام رت ٻیٹھا۔ او ویڑھے او جائیں وسن جتھاں بادشاہواں دا ذکر ہوندے۔ شاہد عباس دی مالک زندگیاں دراز فرما۔ بھائی عمران عباس ربانی کوں مالک عرشاں دے رنگ لا۔ تہاݙے ٻچڑے جیون، سنی شیعہ بزرگ ہمیشہ وسو، میں حقیر دی دعا ہے۔ ہکل مار کے آہدی ہے، قیدی! بادشاہ فرمیندن، جی۔ ہندا آہدی ہے، قیدی، میݙا سلام۔ بادشاہ فرمیندن، میݙے سلام۔ غریب آہدے، تھک نئیں پئی تاں سلام وت کر۔ آہدی ہے، قیدی سلاماں واسطے سکدا ودے۔ غریب آہدے، تیݙے سلاماں واسطے نہیں، جیڑھی مندری پئی ودی ہے میݙے پیو مظلوم دی ہے۔ شام غریباں دی رات میݙیاں پھپھیاں ڳلیندیاں ہن، لبھدی نائی۔ واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کراں بھائی۔ ماء دھی اوں پاسے ٹرین، جتھاں میݙی سیݨ ٻیٹھی ہے۔ چند قدم چئے نے، رملہ دی نگاہ معصومہ تے پئے ڳئی۔ آہدی، اماں توں پاسے ونڄ، جئیں پاسے او قیدݨ ٻیٹھی، میں اوں پاسے وینی آں، جئیں پاسے معصومہ کھڑی ہے۔ بسم اللہ کراں چاچا، میں نوکر ہاں۔ سامݨے آ کھڑی ہے معصومہ، کتھوں دی وسدی۔ میں ݙٹھے نی 71 سر نیزاں تے سوار ہن۔ ایہو لفظ تیکوں سمجھ اچ آ ڳیا، مکاݨ ہو ویسی۔ اے کہیں دا سر اے جیڑھا گھوڑے دی گردن نال لٹکا ہوئے۔ سوار نہیں تھیندا یا انہاں سوار نہیں کیتا، میکوں تعارف کروا۔ ارادہ کیتس میں ݙساں۔ وت بابے دی سانگ دو ݙٹھس، وت پھپھی عالیہ دو ݙٹھس۔ اجازت ملی ہے میݙی دھی، تعارف کروا چا۔ جئیں لے پچھے سر کہیں دا اے، رنی اے میݙی سیݨ تے رملہ دے پاسے ݙیکھ کے آہدی اے، اے آسرا ہے اللہ راضیاں دا، ایندا لقب صاحب وفا اے۔ میݙے ویر صغیر دی پیاس کیتے ݙوہیں بازو قلم۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بھائی۔ میݙے ویر صغیر دی پیاس کیتے ݙوہیں بازو قلم۔ دھیاں دے پردے ہوون۔ بی بی آہدی اے، ایکوں سانگ تے چیندن، اے جھڑ پوندا اے، ایہو درد ڳیا ہس کھائے۔ جݙاں سامݨے آندا ایکوں ݙسدی ہے بن چادر عون، عون دی ماں۔ واہ واہ۔ بسم اللہ کراں بھائی، بسم اللہ کراں چاچا۔ ایکوں سانگ تے چیندے نے، جھڑ پوندا ایہو درد ڳیا۔ دھیاں دے پردے ہوون۔ ہس کھاہے جݙاں سامݨے آندے۔ ایکوں ݙسدی ہے بن چادر عون۔ وت پڑھاں چاچا، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ایکوں سانگ تے چیندے نے، جھڑ پوندا ایہو درد ڳیا۔ جوانی ہوئی بھائی۔ ہس کھاہے جݙاں سامݨے آندے۔ ݙسدی ہے بن چادر عون۔ میں صدقے تھیواں۔ مدینہ حسین معصومہ ترائے ناں مل ڳئن۔ آہدی ہے بی بی میکوں بھول پئے ڳن، ہور تعارف کروا۔ جئیں آکھس میکوں کئی بھول پئے ڳن، ہور تعارف کروا۔ رنی اے میری سیݨ تے رملہ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میں رشتہ دار رسول دی ہاں۔ میݙا وطن ہے شہر مدینہ، تفصیل دے نال ݙساواں ہا، کھڑئی سامݨے شمر۔ شمر کمی ہووے مومن رووے نہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ تفصیل دے نال ݙساواں ہا، کھڑئی سامݨے شمر۔ صدقے تھیواں۔ بی بی آہدی ہے، جیڑھا ترپائی کھڑی ہے، او میݙے ہی لہے ظلم دے نال بے دینا، میݙے پیو کوں لوگ حسین سݙے۔